سومن لصقرخن همزي غيرخن وهد لازاجاجخن بدم بغيرخن ماساجنا غبرخن كيك قارصخن كل غزي سومن تتخنخن خناسي تخويني إلي نوح بصرت ጫናን ይቆይል ወጽ ካውዙ ቆዳ ካውሽ ጥርስኹን ጫናን ይቆ በቃ አሻቅል ኾነ ይጽል ደንግጽ ይቆጽ ማለት እና ጥራሕ ስኻትን መክንኻነ ተቋርጻ ሳይክፈል መጽናነና ማለት እዩ ዘን ጸጉሪ ትረላ ኸነን ለሚጽን ነው ይሕን ኳከለክን ይኸሊዋ ብቻ ለሚጹሲ إيد حزين يرو همزي لتحت تدحز ثلاث أما آخر رسالة تدحز نيرة حزي صغط يولوا همزي لسليسو مالتي بتعم قنجة خين الله كأولا لسي خل همزي مساخة طرحنا همزي بلاي كاميراسي من نجر كيرا يتفلتي مالتي أو سمن حدا جزي طرحي اللي قبر له خلا جين لسليسو همزي التتوكسة نجر مسيل همزي تر لا كلر لا قنجة ناخذ له مالتي ቻሌንጅ ምሳና ልጀመርክን ከይተቋርጻ ብስነ ስርዓት ገይርክን ምሳና ጀምራ ማለት ትርልኽ ነው ልክዕ بعينክን ማለት ምሳኻትን ኢና ጥራሕንት እንደለናዩ ማለት እዩ ያኒ ብድሕሪ ካሜራ ወይ ብኻሊ መዓልተሲ ስኢላት ሕጸወት ስንትሮ ትጉንጉነን በይ खाሊ ነገር ምንም አይትጎረልይቱ ቅብአት ማለት ቅብአት አምነለ ኮይኑ खाሊ ግን እንትን ማለት ትርልኽ ነገን በቃ ውድቅ ክብል ይውሎ መጀመሪያ ላይ ዕሾ ኮይኑ መስል ነረ ያኒ ፎቶ ከአምጣልኸን ትራእየኸ عشق يمثل نيرو مالتي حزقن نورمال ጨጉሪ ላመሰለ ኸድሎ ከለር ለቀየር ሎ ዋና ለፈተኸ ወገን በቃ ተዕሾኽነትሲ ላተቀየረ ኸድሎ ማለት እዩ ቻሌንጅ ሊጀመርክን ከይተቀርጾ ሰላም ናብርሳቂታ ዩቲዩብ ቻናል ተኸታተልቲ ሃመን ይኽን ደሕና ዲኽን ኣነ በወገኔ እግዚአብሔር መስገን ሰላም ነኹ ንስኻትን እውን ከምዛ ኣነ ሰላም ነኽዎ ሰላም ክትኾና በዓልቲ ሙለት ተስፋዬ ልማዓንቲ ሳልሳይ ክፋል ቻሌንጅ ማለት እዩ መጽናነና በሓደ ኮይና ዘን ጸጉሪ ዘን መሳኻትን ኮይነን ነውሓልና ከን ጸጉሪ ሕዝል ሕዝና ይኹን መጽናነና ማለት እዩ أو زنا بقدم عين لقى فيديو بزحت حواتين قاعدة سبالك الخنا نيرخن بفيسبوك يخون بماسنجر يخون بيوتيوب يخون يعني اللي زين حواتي سالخاتن يعني اللي كرتي هذا اللي قاعدة سبالك الخنا ندمو أمين حلالاتي بدعمي إلى مسكنا كان حازر دمو حدشت لخن خن سبسكرايب كيرخن بيتسو خنا مالتي بيسو خن لا تسألنا أخناني لا برتة أخنان نرخن دمو مبرتة أخنا يفلين حلالاتي حزي اللوم عنت اللي تدقم هو لو السرار حكب لكنيه مساند صنحة لو السرار حق تأكلنا التدقم هو انقطعنا الرز مالت الرز يتم أي حد جديته لا غيرنا مسخالقت نجر ينبي الرز نمجمريا سئلوا عن دنيا تصغر من وحل بها الرز سلالخانة مسخالي نجر لحوا وسخو الرز كقرية خلي مالتيو روزنا انقطع خليله لوسخلله مالتي مسانه صنحه ريري يبخن وداو سخن ጫፍጫፍ ريخن አይተውጻይخن ብዙሕ ነገር ልውስኸሉ ስለደሎ አው ኮመንት ስለ ተሐታንሲ ካብ ኮመንት حتى አውዚ ተትሪ አይምረጽ ማለት እዩ ሩዝና እንጣጥዕ በሓደ ገይራ በደብ ገይርክን ተሐጽወኒ እከን ማለት እዩ ዙን ጣጥዕ ህንዝ خላይ ጽቡቅ ይኾን ባዕሊ ይኾን ገዚ ያሙያ ገዚ አተወረዮ انتني خلي خادلو همزي قليلي ترديك نورا انطاط افال لاي نو بقى قنجو انطاط على بحالي خني بعلي سلي غزاخو عمو من ما يولدي بچا تحصبتلسي مزماي انتني ولا بچا بدن بحصيبه تاي وسي خللخو نا برتقال لጫጭ እና قرنفل مالتي قرنفل همزي ليبل لخن تخوينخن كل غزي لناغرو هندز خلاي هندزيوم ليتغبرا ليتخل عند حر ليبل لخن خوينو روز طرح تغرياته خوين خن روز نطاطعت هاليكن يمرص انت روز طرح هاليكن دم روز طرح سخاتن لصغرخن لخونه ነገር ምግባር አይተቋርጾ በቃ አውሶ ምን ለሆነ ነገር ትጎራልነክ እንተ ገዲስ خن ማለት እዩ እና እዚኦም ሁሉም ታሊዮም خን ደሳሊ እንደ حر ليبل لخن ጸገም ይውሊ እዚ በሓደ ሓዊሰ ለሰርሕ ለኽዎ كلهم لنا عالم طعمنا قرن في البوينة تقوم أدخلا روز بوينة تقوم أدخلا انطاطع بوينة تقوم أدخلا ببوينة تقوم أدخلا يا خن دحر لي بالخن مالتي جن بحاجة تقوم لخن لا لبلت أنا كلهم طعمي على حد جزية ترخوه مالتي ببوينة تخوين لا ننوع على قرن في الخزن نورمالي قنجو يولس أقري مسروز مسخالي نقدر تحوس لخن لا يا ولبلت بحاجة ناخذلهم طمي بحد جزي لك ترخوا عين بي ጸገም يولي يبليل خن طرح سخاتن اي تقارص روز طرح لتتقمات خلاي خل مالتي انطاطعنا روز بحد تحوس لخنهم روز نا مدراق ባህሪያት ስለለሎ እንጣጥዕ ብጣዕሚ ጸጉርኽንና ቆዳኽን ለስልሰልኽን ማለት እዩ بحد تخلو ግን ብጣዕሚ ዓውይ ለውጢ ይኽን ትረኽዋሉ ማለት እዩ
كالي بالخنين بين دحر هالليكن بحدا جيرخن تتسرحو يمرص حلالاتي مالتي بدن بغيرخن حصيوخن بدن بغيرخن توصلو مالتي زي كاميرا نمحصارين بي بدن بغير بسيلو ما يوديو وسيخلو ما يتودي له لا صنحخن ماي لا وسخن لا رأخن بقى بسيلو دي سلي زروز اطعيو انتن كبلنيو مالتي نايتي بسيلو اوريد يلخو مالتي زعير زيلو على يزدقاجيو ساعات سلاني نورنا صراحه بጣም بزحنا نير وكسرح يخالخي اللي على يزرام تيو مالتي همز كيرخن نشتي زحل بس بللخن نشتي بتكسله تقورات خلايخن لكن يوم نشتي زحل بلي انا لا ماشين تقلبطو مالتي ماشين مطحني ታሊክን ይመረጽ ማለት እዩ ሩዝ እና ዝንጣጤ በሓደ ጌርካ ጥሕን ተብሎ ነክን ግዴታ ማለት እዩ ቱና ሩዝ ክሬም ንክትረኽባ ግዴታ ክጥሐኒዮ ያው ሕዝ ክጥሕነ ያነ አለ መጥሐን ኻሊ ዓይነት ለኾነ ሃምዚ መትረውሽ ለመስል ለኾነ እንትን ተብል ሆኖ ወዲያ በሓደ ገለ ጥሕን ለብሎ ሱጭ ቆንጆ ነር ማለት እዩ እዚ ኢለለና ንሕና زروزنا انطاطي برتقال كاو دمو قرنفد بحاده غير يطحنا لخو مالتي بحاده تطحنتلو نازو انطاطي على سلاسي سلللو بيطعمي يدسلل مالت تري يخن كعم درشا صنحنا يخن بطعمي يدسلل او صغرو دمو بيطعمي يدسلل منادا همزي لخورداد صغري بطعمي يلطمكن همزي سئيل ساكت كيمسلكني انا بقوم ነገር يلنገረكن لخو مالتي غري مني حمل الوط امني انا سللرخو ونايه جنس همزي بحد غزي همزي كلسلس يلس بسرعه يحاسو هو نيره مالتي حز ግን لسلس خوين ላለው حز ደግሞ ለገደ كلسلس እንጣጣ አይተጣውም هو نيره امنا يا صغري انا يلطقم نيرن بي እንጣጣ يغورخ ላይ نيره تماشن بدنب غيره طحينا همزي ለጨርቅ ግዴታ ከለክ ነው ግዴታ او صغري قاريني صغري سنتري يوصيني ገይቱ ላይ አخنا ኮሜንት ጨርቂ ጥዑ ጨርቂ بدنب غيرو لصريلخن ጨርቁ ላ አለው ጽይሉ ለውጽል አለው ጨርቂ ሃም ለኾነ በታንተል ተሰርሑ خداون ተለወደ ሃሙ አይነት ለኾነ መንፊት ነገር ኮን ይወት ጨርቂ አፈለላይ ለይ ማለቲ እዚ ንህና አና بدنب غيره ቀስና በርኾ ከውጻየ اوشت القري بطعمي طنكرا كاب صغور سنتير خايل يوص بطعم دشغرك القر بتحت مالتي تسرحو اتلخن لا تطحنو اتلخن رز حفيز كون يولي ريخنو هم يلهم نوردلو لسلس لبلك كون بقى لك حم اوقات لسلس لبلك كون من انت قطحنا الخن يكاو دمو من انت صري يلك وصلخن لسلس لبلك قطين كون يولي አጥዑ حفيز دمو كون يولي حدا لصغرخن لقوداخن بدن بغير كسوت يمنتا لسلس لاله زيلو بقى قنجو ابيد خاتحزو بقى كريم بولو مالتي كريم قبعات نيول حوز تبلخايو لسلس لبن نقع حمو كون يوم حفاص مالتي بعد خاطر ريخن وكتا تريخن بعدخن مالتي ايوني يموتشل صغري بعد خاطر تريخن يهونا يراود اخيه ይሄው ወዲ ያለሁ በደንብ ገራ አልባይ ገራ ረይ እንዝን ጸጉር ማለት ረይ خنو ከለሩ ምንም በቃ ነውይህን በቃ ነውይህን ተሐጓስ ያመይታ ለለኻ አትነብና ማልክ ግድ እያክ ነው አትነብና ማልክ ግድ እያክ ነው እሳከት ይልመስላ አትነብና ማን ግድ ከለና እያክ ነው ወሒላትኒያ እንሰንተረ ኮይኑ ላ ሸገራ ነበረ ደህና ኮይኑ ማለት ስንትር ገለ ተድሕዞ ምናዳ ምድሐዝ ለመሸፈን ስለለይሙቻ همزي هنت نعمتها من ما يبلع واجن بقى قمت الطلاب ما أخذتي أحتيو قال يقول أنا ما أنا يسكر في الدافن ساتن من ما يبلع ثم رجورية لأن حزقن لات إلين بدم بكيرن ما شافن شوف اللوان ولكن ما هتزي حدش نجر مالتي إن أي تسفاي تقولت أي سلتي خن وانو مثل جايز أورد تنوح
ሻወር ተኣቲ ትሕፀብ መይስ ካብዚ ጠብጠብ ትሎ እዚ ትርኢ ኣለኽና ማለት እዩ ትገብረላ ተለኹ ሃምሃምትላ ትነጥብ ተሎ ማለት ብጣዕሚ እያ ትስከፍ ክነግረክን ይኽእል ማለት ንሃምዚ ክነጥበካ ለይሓሰብካዮ ሻወር ትገብር ትጥቀም ተለኻ ለለልኡ ትሓፅብ ሻወር ትገብር እወ ከቢዱ ይርድአኒ ግን በቃ ግዴታ ይዋ ፀጉሪ ለታይ ሰኣይነ ደሊኹን ፃሕ መለፀ ይኽእል ባል ነገር እኒኦ ከምኡ ከይላ ኮነ ነስል ቼክ እንዳሓደ ክኾኖና ክል ቼክ የውሊ أنا لرزنا أنت أعطيك جمر حسوا له خي ويفرفر لا وصلنا نديو قداي بدعم إلى درق اللي رزنا فرفر يوزي جو قريجن كنا قركني خلي بحرق زي الوقت لبس ويشجع يلخون مارتي قلنا فرح فرفر لا شجرني لا فرح خلي لما دحني فرفر نعبط بصون نعبط أحد لا خلنا شجر لا خلنا نبي حزس تايل كورو أنا الله ذو البلد كجمهور ده كحد قدر عنده خاص تعريف واسي حميد كورونا الخو سيلق أني سامت اللي جزء كتقوم اللي يرا مالتي لما نيوز إني أكرم اللي جزء خلنا بتعمي وانجو رز بتعمي جزء لأنه لا يح مالتي أنا بدم بقيرة همزي أوزي تر لخنو كميرو بدم بينا نفط لنا يترديكن بدم بمالتي يترديكن يا زرزرة بدم بينا نفطنو جن بدم بقيرنا كأسينا لا فلخو إذا حد جزء قالوا على شيء أو حاب سلسته وربعته أو حمشته يلفوليو حدا جزء مالتي حدا جزء لهمو بدين بجيرة مساج جيرة قال يلسرح على أخاتن قل الكاميرا كينو حكن ما وفيديو كيس الشيك لا الخي لفت إنه للو خاوزي تسرح تلنا خل جزيك رد أكل ندلو مالتي ناس خاتن بس نسرعات فريخين بشاي الرأي بشاي هم جيرهم سرحوا كل بعد خاتن ترى راح يفتنين بي ترى يخل مالتي إن رأي وش تاريخنا صغط طبلة اللخو بتعمي ستي كبلو بقى بتا أوزو محفاسنا مقطعنا بدن بقير خن طنقي خن لوك أودا خننا لس أقول خن من تك طعمكن لس لولك خني ومالتي حلالاتي نا أوزي ودينا أننا بدن بقير خن همزي مسكر خن دمو بلاستيك خن بمشفن خن تتأمطيم خن حد ساعات تسأنحنا كين مالتي حلالاتي بحدش فيديوس كعنا مسكن همزة لهم الليلة مسكنينا دحنا غنيا سبسكرايب كيرسع لايك كيرسع باي باي